سلام كبرات تخاتلتي مدب حقي نسنيتن عبيتن كم غتسلتانتي أب حق تقس عباتات النكايدو حبراو زته أبز حالفة مدبنا كم ذكر أبكم زسرتو سرعة فتحي حبراو زته كم زكايرنا الذكر كوينو نلوم دما أب مسرح شمقلنا نعركن زته كوري حبراو زته خنكايدينا دقيمة مكتالكم بخبرنا عدمكو أبزنا كايدو حبراو زته مساي سمويا حقي حساباتهم ككافلنا تدالي مالو زخبركم أقاشنا عبد حان متساكم كم لمود زخونة كركر نبيت فردي كغربينا نرئي كالوت أمارات إيتات ناي كركر عفتات حاون سلازلونا كميم زوما قابات زياتهم تماساسلنتهم في الليلياتهم بخميز تكس كم لمود أبيت فردي قريبكا كل تتخرخرت وقنات نقول دايم حدا كسقرب مو أبيت فردي زرقت لمودي كما مارستي جن كالوت ناي كركرات أفتاتها اللونا قالنا متقاس شمقلنا وي arbitration زبال بوانك انجليز قدف وي compromise زبال بوانك انجليش كمون عرقي وي conciliation زبال اللونا كالو توسختونا اللونا قل زيوم توم كندي نكن أفتاتها قريجت كمان مراتي كبيت فردوتاي تكمل لهم الرئيس أبو كم زعاتو تمسجن قلتو تصنحه شمقلنا عرقي كم اون قددف زبل لنا اسك حدا بحدا خنرئين شمقلنا خنبل كلنا بخمه يسترقم بعين حقي تعوت حراي شمقلنا خنبل كلنا قلت اب كركر زلو وي من مسحاب زقات امام سب غداي نت غدايوم ناب حدا سالساي اكل نساتهم بعلم زمرصو مالتي سالساي اكل بناتهم دليت نت غدايوم يقربوا موني اب لعلم تفصامنا زلو قد قياد زخونه وسانه زحلف عينت مسرح ناي تلواط ناي فتاتح قرጭት አገባቢ الرئيس أبو نابتا قددف كنكيد قددف كنتاي مالتي حراي هذا كابتوم كابيت فرد وصاي كنتقمولهم نخل وداد اغدات قددف كوين وي زي كومبرومايز نبلو سب غداي كالق سب كيحاوسو حجي كم زختقات صنحش مقلنا توم تخرخرت وغنات كالوت امصيوم كشاشم جيلوم زقرارو سبات كمصو هلو اب قددف جن كمز لبي عبيخا زقبر اب كلتيوم تخرخرت وغنات اتذكراخر زلو نجر اب قمت اتيوم انكا زين كقدف نزين قربني ني ገንዘብ ክርክር ክኾን خእል ካልእ ጉዳያት ክኾን خእል ሕጂ ካብ ከድካ ብፍርዲ ትኸይና ቤት ፍርዲ ከድካ ኮለል ትብል ሞኸዓ ምስኡ ዝመጽእ ጽልኢ ምስኡ ዝመጽእ ክርክራት ምስኡ ዝመጽእ ምጉታት ጉዳያት ዝመጽእ ማለት እዩ ግድድፍ እዞም ተኸራኸርቲ ወገናት ሰብ ከየተው ኣብ ከመንጎ ክልቲኦም ዝውዳእ መስርሕ ዕርቂ ወይ ድማ ካብ ቤት ፍርዲ ወጻእ ዝካየድ ፈታትሓ ጉዳይ ማለት እዩ ግድድፍ الرئيس أبو تا شمقلنان قددفن رئينا لنا نابتا سالسيت عرق خنمت عرق بخمية تقلت أتو أتاخلتي الرئيس جيتي شمقلنان عرقن سالساي أكل أمونغو زوتن ديو حجتي زات سالسي أكل تايت فلليو أب شمقلنا توم دشمقلوها أكلات مسمرس كامل كعناي ديان نبوتا يمزحزو لازنت قداي كأخم تقدم مستبهلنا قياد زخونه وساني يمزهبو نتوساني السامعلو أي سامعلو تسامعلو دي هايلو ما يحطوا هانيم سلازو وساني هبوهامو نتوساني تري سامعي كالها أبزم الكتبوتا يقباي تقول المبزحت جزء نبيت فردي يقباي زبال مالتي عرق جن ويكا تي ميدياشين تباهيلو عن توي تتقصى مالتيو تماكلاي ويكا ماكولت كون زمرس كام سبات انت امس غبرو اتعرق حساب يمدمصو نتتعرق حساب نفتهم كل تسبات يمصو مو تم كل تسبات مستقبلوا تمس كل تسبات مسرعمو يتعرقنا يو بقى زصبو حسابي مسبولو شعيا مدمدم تازبصح سلازي ولنتاويو اي قبولني خبل خيليو انت داري تقبيلو خا مدمدم تايبصحني اب شمغلنا ግን እቲ ዝወሃብ ውሳኔ ኣይቅበሎን እትብል ተኾይንካ ይግባ ኢኻ ትብለሉ እምበር ንዓይ ስለ ደይ ሳምዕኒ ዝውሳኔኹም ኣይቅበሎን ኢልካ ክትወፅእ ኣይትኽእልን ኢኻ ስለዚ
تي قدف كم تقدم مستباهله حدا قديف له حدا سها قدف دارقا مبزحت جزي أبناء كلتي أم وجنات مزرراب زتمركوسي كلتي سبات يمايتو سالسي أكل كي وسخو عراقي يلن شمقالي يلن كلتي أم تراح كوفيلنا نعقو داينا نودي يبزولو زيت زبالة لبنا زحتتني خم تقدم مستباهله شمقلنا زبال زلها وساني زخونه ويك أدم دام زخونه بين ويك وساني وهاب توم زمرت كام شماقلتات أب عرق دما أتعرق زخون حسب زك قراربو سبات يموتومو أقراريبو من حسب كلتيها تقبلو مهان كمسراغوتو مچرشا بعرق ودينا لنا يبال هراي صبو خمس نكاتاتلو صنحنا خبرات تعزبتي أب مونغو شمقلنا عرقي كمون قددف تفللي كمز سمويا حق قلتو صنحيو كالي أرستي مس دحر بايتا حبرت سب إيرترا بمن تتصارون شمقلنا عرقن كمي عين دحر بايتا يزولو بمنصر حبرت سب إيرترا خنريو خلناسي بخمي يزقلت حراي كلمنا بزحتهم صانا كنا بتاعنا صبو حراي فاز نبرت قرب كنتصر زلو نجر الله خوين تسمعين سنتايو شمقلنا هنقول كلنا توم شمقلتي وسانه يحلفوا أبتني أركجن يقرر وما يتعرر إلنا هجي أبني شمقلنا وسانه يحلفوا هون بالكولناس كابت بيت فرد زقبر ده أنت يزفليو أنت لا يموت في الليو إلنا هون حتى كل على كالخون هجي تي كاب بيت فرد زوهاب وسانه يزفليو أب شمقلنا قدامي نجر توم أب بيت فرد زلوا دانيا توم خرخرت وجنات هيكون زمرتوا توم أب شمقلنا جن نعها شمقلا كات نعها وساني زي حلف الكاوي شمقلا كازل نتشمقال مالت نعو توم سب قداي بعالم زمرتوا نتي شمقالت راح الموت أو راح يكونون نتي أجواب مسرح شمقلنا ون تي بروسيجر نبلا سون بعالم زمرتوا بخمسة أجواب بينا قداينا فتحلنا إلهم يوم أربعة نتي شمقال مالتي أب بيت فردي متينا جن كموت كبرايت خلينا سيفلاو قدين تحكوينه بسيفلاو بروسيجر الله تي سيفلاو سرعات الله بو يوز ختل تدانيها already appoint زخنا دانيا الله مالتي هجي إزي شمقل الناس كاب بيت فردي إزي فليو أبتا خليتي دحر كازم صحيح حتى نحمتينا أب شمقلنا أب حبرة سبيترا يبزي هذا نوع حسارة زنبورو أجاب أفتات حق رجتي أجي ولابت مجمرة من طائسنا هنا أما راتي وي متك أتا أجابات أتا على ليا في اللياتنا هنا بعد شمقلنا أركي بعد قددف شمقلنا جن أب حبرة سنة درجة تأندي مفتح رجتي تنبر كم أما راتونا يكون النير كلن كفالاتنا حبرة سبنا ندحر توكسنا مالتي ونيري ناي دادانيا زبحال وساني تاز حلف جن سبنا أو تقدادي ممتم تخارخت وجنات أبز خدوا الأوان اتدانياون لبامات يلون ديم عبيت يلون ديم عبيت حاويسكم زيت دك سواز قد دايلو يزمل سمير ماتي تم تبعست وجنات كأنا بتي شمقلنا تمليسهم شمقلنا فتنو عرقين حسليتو صبع عرق انت جفتين تسليتو حق بتا شمقلنا زبلنا عنتوي قال داشم وساني حلف له مالتي جن ناب حدا نتبس نتي قدايس بسلام يعرفوا والله مالتي سلازي اتي شمقلنا كم حدا كندي أفتات حق رجتات كوينو يخي نير مالتي قال نتي تقبلنتو خمين يرون دحرنا بتي حبرة سب حدا سب تشمقيل نتزوهاب وساني يكون ولا نتي تسمع عمل زلو نتبتات يقبلوهم صبوا تقبلوه سلامتي كم تنفلت حبرة سبنا أب كلن كفالاتنا حبرة سبنا عند حرينا كم زي أب محبراوي زخانة وي كم زي individual سيكون كم زي مس سدرابي تاو بحر زلوا وي محبراو ساي زلوا وي حجن دحر ناي زرب عبيتي زرب لبا ما كيس مع خانا عاتم نتسيقا زي شمقلنا يقبلني نزعرك يقبلني كان حنا دادانيا تخيد ندحر كوينكا زونا نبعلو حدا كم تنصلا يسعوا الكابتي زي نعب زرب عبيتي زي سمع قالي حتبال هجو كومو عينت رزنت لزلوا ينتي زوهاب شمقلنا نتمسح شمقلنا ونقبلوهم توم شمقلتون دحر رينام كم زي حج نريو شمقلنا يكونن كم زي حنت معلت فاتينا ما أبيهم منا يلهم زي قد فوام كستايسة يكونن
نتم شمقلتي عقل زلوهم كل شيء حدا بعد قد يصير متسكا هلاس حاري ويز متسكا سمعت استحوى سيد خستي كاسيلهم اسحيلهم معلت وسيدهم ولا تسمعوا خلو تنيلهم سمعوا ولا تزتقموا له قالات ون لازاز له قالات ناغبرو نتي نايت ناي سمعيتات نايتي نت شمقال نايتي شمقال متي زله سب نعو يهدؤوا مالتي نعو يهديهم كاشعوتي مسرح حرقي مسرح شمقلنا نعو يكايدوا مالتي اذا حجي حدا كابتي نحنا كن خرعل زلنا داش كان وي كن عقوبه زلنا كبرتاتنا كوين سمعنا مالتي بمسؤ ابتياتاو حقتاتنا ون نشمقلنا سي يتابع كم نبري زري كاز تفلالي يتابع حقتات تحت وكيس كادر غازي سيميتي تحسدو نشمقلنا قدامنتيو يسرح له خمس نبري زريكا تفلالي تاشمو له بهيلات له لابنت مسبص ايو زعرقوا فتفيتهم كم زخلصوا ابوتاتنا وي سرعات النابر ارقي يفقر يبلو ازيتاتون ابتي استفلالي يتا حقتاتنا سفيره مثل نرخوم اذا انت زرينا تي ارقي وي تشمقل الناسي نسبت قندي افاتات حقر جتات كم نبره فرينا الرأي تبو كم زوت قلصوت صنحكا اتوناتنيل كم ذا عينت رزين سرت زلو اي شمقلنا نعرقن دحر بايتا زلو حبرتسب يزلنا كم زن كاب كونه اب مسرح شمقلنا نعرقن انتي ربحه وي اقداسنت يزلو كابتي ابيات فرد زكايت كركرات وي زي كورت ليتيجيشن نبلو كاو زفاليوسي انتي ربحان اقداسنتن الو كم زت قلصوا صنحكم تي ترغم كنريو صنحنا تي دحر بايتو اون اب حبرتسب زل ايرترا زلو صلو انون رينا صنحنا مو اقداسنتون ربحون بخمه يقلص مسرح شمقلنا عرقن ما ابزي حسابات تكافلني ويزر سابيلا ناتنايل قد قلت انا حب زعبا نوح زسرتو ابياتاو حقتاتنا استمركوسه يو بزعبا شمقلنا عرقنا بحبرتسب ايرترا مالتيو اتي كاب ناي بيت فرد غدايات زفاليو انتايو شمقلنا انتاي صبق ነገር አለው እቶም ሰባቶም ዘሸማግሉ ዲዮም ቶም ዘዓርቁ ዲዮም ነትሰብ ጽቡቅ ገይሮም እዮም ትፈልጦ زحلفو مسرح يوديو زحلفو صقمات زحلفو شجرات سلامتاي ناب تكركر ماتيو بقربا يم نفلطو شمغلتي نمنتاي يشمغلو نتوم تخرخرت وغنات بناتهم وغن شماغلي يقربو نمنتاي حدا اب كركر زلو سب تنهاهير يزمت تنهاهيرو نا بيت فرد ندحر كيدو ات بيت فردي مفراد يسرحو فردي نحدا سبي شمقلتي وي شمقلنا زبلت ازغبرو نتوم تخرخرت وغنات بطبقي يزفلو بيت فرد كيدوم از ناتوم بحري وي زحلفو كنتات ايفلطونيم زقربوا كركر طرح يزري بيت فردي شمقلت كن ابت وشتي محبراوي هيوتهم اتيوم قريبوم ترديوم مستخونتات منابروم قطباوي خون محبراوي خون ترديوم يوم تشمغلوا مالتي قال انتايو اب شمغلنا نخت سعر ايت خانيو نخت سماما وي نخت عرب وي قدامنت يوم زهبو بيت فرد كمان تقداديمو كاب فرد كودو غداي نبزحتهم ديانو انت يوم زغبرو نعرق يوم زتابعوخا قلطيفو كودا زخل غداي اب كركر لعل عمت كلتا عمت يكبر لعليو كمان زخيدالو شمغلنا مونغونيا غبر ابيلكا كتعرق وي كودا زخل غدات نوح بروسس لازوسد اب نايفرداو مسرح تشمغلنا تمراص يخون بابا هول ويزرو سابيلا مستا مچؤنتن تعጻጻፍነትን مسرح شمغلنا مساوا واحد كتገልጽልና سب ጉዳይ ካልእ ሰብ ክሓወሱ ሕጂ ከም ዝኽጥቀት ጸንሐ ሽምግልና ቶም ተኸራኸርቲ ወገናት ካልኦት ኣምጺኦም ከሽኣሸምጊሎም
ዘቀራርቡ ሰባት ከምጽኡ ኣለዉ ኣብ ሽምግልና ኣብ ሕብረተሰብ ኤርትራ ሓደ ነዊሕ ሰረት ዝነበሮ ኣገባብ ኣፈታትሓ ድርጅት እቲ ማእከላይ ወይ ከዓ ማእከሎት ክኾኑ ዝመረፅካዮም ሰባት እንታይ እዮም ዝገብሩ ኣተዓራቂ ሓሳብ እዮም ዝምፁ ነቲ ተዓራቂ ሓሳብ ናፍቶም ክልተ ሰባት የምፅዎም እሞ እቶም ክልተ ሰባት ምስ ተቐበልዎ እቶም ክልተ ሰባት ምስ ረዓምዎ የተዓርቐና እዩ በቃ ዝፅቡቕ ሓሳብ እዩ ምስ በልዎ ሽዑ ኣብ መደምደምታ ዝበል ግድድፍ እዞም ተኸራኸርቲ ወገናት ሰብ ከየእተዉ ኣብ መንጎ ክልቲኦም ዝውዳእ መስርሕ ዕርቂ ወይ ድማ ካብ ቤት ፍርዲ ወፃኢ ዝካየድ ፈታትሓ ጉዳይ ማለት እዩ ግድድፍ ኣብ ሽምግልና ናብ ዕርቂ ክኣቱ ከሎ ቅድሚ ናብቲ ጉዳይ ምእታዎም ተመጊቦም ብሓባር ማለት እዩ ቡኖም እንዳሰተዩ ቀስ ኢሎም ነቲ ጉዳይ ኣልዒሎም ኣተሃዳዲኦም ናብቲ ጉዳይ ኣቱ ጽቡቕ ኣባ ከለኹ ወይዘሮ ሳቤላ ምስታ ምቹእነትን ተዓጻጻፍነትን መስርሕ ሽምግልና ምስ ኣባ ዋሂድ ክትገልጽልና ምክንያቱ ከም ንፈልጦ ኣብያተ ፍርዲ ሓደ ትርር ዝበለ መስርሕ እዩ ዝኽተል ኣብ ሽምግልና ግን ምቹእነትን ተዓጻጻፍነትን እውን ክህሉ ስለ ዝኽእል እዚ ኸ እንታይ ዓይነት ጽልዋ ኣለዎ ኣብቶም ተሸምገልቲ ይኹን ዋላ ሸምገልቲ ሲ ምቹእነትን ተዓጻጻፍነትን ክንብል ከለና ከም ሓደ ረብሓ ክጥቀስ ስለ ዝከኣል ኣብኻ ንእሽተይ ሓሳብ ሕጂ እንታይ እዩ ኣብ እቲ ሓደ ንሽምግልና ምቹእ ዝገብሮ ኣብ ቤት ፍርዲ ኣቲኻ ኣብ ቤት ፍርዲ ክርክርካ በፂሑ ኩሉ ሰብ እዩ እቲ ናትካ ክርክር ድፈልጥ ኣብ ሽምግልና ግን እቶም ክልተ ሽማግለ መፅኦም በዚኦም ክልተ ሽማግለ ወይ ሓደ እቶም ዘቕረብካዮም ሰባት ኣብ ኣያ ትውዳእ እቲ ጉዳይ ዓብ ክኸውን ይኽእል ከቢድ ክኸውን ይኽእል ነቶም ተኸራኸርቲ ወገናት እውን ኣፀያፊ ነገር ክህልዎ ይኽእል ብሓፂሩ እቲ ናይ ቤት ፍርዲ መስርሕ እቲ ምስጢራውነቱ ክዕቅበሉ ዝኽእል ጠቢብ እዩ ኣብ ናይ ሽምግልና ግን እቲ ተኸራኸሪ ወገን ዘከራኽሮ ዘሎ ከቢድ ጉዳያት ሰብ ንኸይፈልጠሉ እቲ ምስጢራውነቱ እንዳዓቀበ ይኸይድ ካልኣይ ተሸምገልቲ ወገናት ድሕሪ ተዓሪቖም ወይ ተሸምጊሎም ኣብ ሓደ ንክልቲኦም ከተሓሕዝ ዝኽእል ነጥቢ በፂሖም ዕግበት ኣሎ ኣብቲ ግን ሓደ ወገን ረቲዑ ተሓደ ይግባይ ክብል እዩ እሱ ከዓ ኣይዓግብን እዩ ተሓደ ወገን ከዓ ስለዘይዓገበ ከዓ ኣብቲ ከዓ ይግባይ ክቐፅል እዩ እቲ ክርክር እንዳቐፀለ ይኸይድ እቲ ከተእትዎ ዝግባኣካ ካብቲ ክርክር ብክርክር ዝተለዓለ ከተእትዎ ዝግባኣካ ኣወንታዊ ነገራት ኣበይ ይጠፍእ ኣሎ ኣብቲ ግዜ ተውፅኦ ዘለኻ ወፃኢታት መልክዕ ገንዘብ እውን ቁርብተይ ብል ትኽእል ድሕር ቀልጢፉ ተወዲ ኢልካ ጉዳይ ብዕርቂ ግን ግዜ ትቆጥብ ገንዘብ ትቆጥብ ማለት እዩ ስለዚ ኣብዚ እቲ ተዓጻጻፍነት ናይ ሽምግልና ክረኣየካ ይኽእል ካብ መስርሕ ፍርዲ ማለት እዩ ሓራይ ጽቡቕ ኣብዛ ተላዒላ ዘላ ሕቶ ተወሳኺ ሓሳባት ኣብ ሽምግልና ወይ ከዓ ኣብ ዕርቂ ዝረአ ሓደ ዓብዪ ብልጫ ኢልና ክንወስዶ ንኽእል እንታይ እዩ ኣብ ቤት ፍርዲ ኣብ ዝቐርብ ግዜ ቤት ፍርዲ ነቲ ዝቐረበሉ ጉዳይ ዳ እዩ መዛዘሚ ዝበሉ ወይ ከዓ መዕለቢ ዝገብረሉ እምበር ነቲ ቀንዲ ጠንቂ ናይ ሽግር መዕለቢ ኣይገብረሉን እዩ እቲ ዝቐርበሉ ክሲ ብኸመይ መዕለቢ ከም ዝገብረሉ እዩ ዝሓስብ ነቲ ዝቐረበሉ ክሲ መዕለቢ እንድሕር ገይሩሉ ከዓ ስርሑ ወዲ እዩ ኣብ ሽምግልና ወይ ከዓ ኣብ ዕርቂ ግን መብዛሕትኡ ግዜ እቲ ዝምድና ናይቶም ተኸራኸርቲ ወገናት ኣገዳሲ እዩ ስለዚ ፍላይ ዕርቂ እንታይ ዝገብር ነቲ ዝነበረ ሸሓኪሩ ዝነበረ ዝምድና ወይ ከዓ ጠፊኡ ዝነበረ ዝምድና ናብ ንቡር ናይ ምምላስ ተኽእሎ ኣለዎ ስለዚ እቲ ኣዝዩ ኣገዳሲ ዝገብሮ ከዓ እዚ እዩ ቤት ፍርዲ ወዲና ክትብል ከለኻ ታብኡ ቅሪብካ ነበርካ ጉዳይ ጥራሕ ኢኻ ወዲእካ እቲ ጠንቂ ናይቲ ጉዳይ ግን ከይትንክፎ ክእል እዩ ንዑ ኣድረስ ከይገብሮ ክእል እዩ ስለዚ ንዑ ከዓ መፍትሒ ከይህበሉ ክእል እዩ ስለዚ እንታይ ንገብር ኣለና ማለት እዩ ኣብ መንጎ ተኸራኸርቲ ወገናት ወይ ከዓ ኣብ መንጎቶም ተባኢሶም ዝነበሩ ዝምድንኦም ተባላሺ ዝነበረ ሰባት እቲ ዝምድና ከም ድዕቀብ ይገብር ብተወሳኺ ድማ ነቲ ዝምድና ናብ ንቡር ናይ ምምላስ ተኽእሎ ኣለዎ ካሊእ እታ ቀዲማ እውን ተተንኪፋ ነይራ ቁርባ ስፍሕ ከብላ ዕግበት ናይቶም ተኸራኸርቲ ወገናት በቲ ውፅኢት ዕጉባት እዮም ብፍላይ ከዓ ብዕርቂ እንታይ እዩ ኣብ ቤት ፍርዲ ሓደ ወገን ይዓግብ ዝኽእል እቲ ሓደ ወገን እውን ዕጋበቱ ቁሩብ ደረት ኣለዎ ይግባይ ዶ ይብል ይኸውን ይግባይ ኢሉ ኸይዱ ከጎምጥሎ ዶ ይኽእል ይኸውን ወዘተ እንዳበልካ ስክፍታታት ኣሎ ስለዚ ናይ ረታዕን ተረታዕን መንፈስ እዩ ዘሎ ኣብ ሽምግልና ወይ ከዓ ዕርቂ ግን ክልቲኻ ኢኻ ረታዒ
ስለዚ ክልቲኡ ወገን ብሓባር ስለ ዝዕወት ይግባይ ክብል ዝውፅኢት ኣይተሓጎስ ኩሉን ዝውፅኢት ከም ዝኾይኑን ናይ ምባል ተኽእሎ የለን ምክንያቱ እቲ ውፅኢት ኣብ ናይ ክልቲኻ ምርርዳእን ኣብ ናይ ክልቲኻ ምቕባልን ስለ ዝምርኮስ ስለዝታይ ይኸውን ኣሎ ማለት እዩ እቲ ኣብ ቤት ፍርዲ ረቲዑን እምበር ከርእየ ብከምዚ እንደ ተረቲዐ ከምዚ ስለ ዝኾነ እኳ እዩ ስለዚ ነዚኣ ከይደ ከገምጥላ እየ ነዚኣ እንተደይ ቀይረያ ደቂሰይ ሓድርን እየ ዝብል ነበረ ተሓሳስባ ኩሉ ወፂኡ በቲ ውፅኢት ዕጉብ ስለ ዝኾነ ዝዕግቦ ዘለኻ እንታይ እዩ ንሱ ዝቕበሎ ውፅኢት እዩ ኣብ መጨረሻ ኣብ ዕርቂ እንታይ ኢልና ነርና ቀዲምና እቲ ውፅኢት ኣተዓራቂ ሓሳብ ምስ መፀ ክትቅበሎ ኣለካ ሽዑ መደምደምታ ዝበፅሕ እስኻ ዝተቐበልካዮ መደምደምታ ከዓ ፅባሕ ንጎ ኣነ ተጣዒሰሉ ክትብል ተኽእሉ ፀቢብ ስለ ዝኾነ ስለዝታይ ይገብር ኣሎ ማለት እዩ ዕጉብ ኢኻ በቲ ውፅኢት ሕጉስ ኢኻ ምክንያቱ እስኻ ትደልዮ ተገይሩልካ ዘሎ ካልኣይ ወገን እውን ንሱ ዝደልዮ ተገይሩልካ ዘሎ ናይ ሓባር ዓወት ስለ ዝኾነ ኣብ ናይ ሓባር ዓወት ድማ ተረቲዐ ዝብላ ተሓሳስባ የለን ረቲዐ ዝብላ ተሓሳስባ የለን ረቲዕና ዝብላ ተሓሳስባ እዩ ዘሎ ስለዚ እቲ ዓቢ ብልጩ ነቲ ሰብ እውን ናብ ዕርቂ ይኹን ናብ ሽምግልና ንክደፍእ እቲ ቤት ፍርዲ ይኹን ካልኦት ትካላት መንግስቲ ከምኡ ዓይነታት ተሓሳስባ ዘንቁሉ ካብዚ ዝተላዕለ እዩ ክልቲኻ ረቲዐ ተረቲዐ ዝብላ ተሓሳስባ ገዲፍካ ብሓባር ረቲዕና ክልቲና ዝተዓዊትና ዝብላ ተሓሳስባ ስለ ዘለዎ እዩ ራይ ፅቡቅ ተወሳኺ ሓሳብ ኣቶ ዓወት ኣብታ ናይ ምቹእነትን ተዓፃፅፍትነትን መስርሕ ሽምግልና ወይ ዕርቂ ኣብ ዝያዳ ፀቂጠ ክዛረብ እቲ ተዓፃፃፍነቱ እንታይ እዩ እቲ ኣብ ቤት ፍርዲ ሰብ ጉዳዮም ሒዞም ክኸዱ ከለዉ ዝኾነ ዝኽተሎ ስርዓት ኣለዎ ቤት ፍርዲ ነቲ ስርዓት ክትኽተል ከለኻ ኣገባባቱ እንታይ እዩ ከሳሲ ብናቱ ግዜ ይዛረብ ተኸሳሲ ብናቱ ግዜ ጠበቃታቱን ከምኡ እንተዳሃልዮም መሰኻኽር እንተዳሃልዮም እዚ ኩሉ ነናቱ ግዜ ኣለዎ ኣብ ዜናቱ ግዜ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ካልኣይ ነገር ከዓ ከምዚ ኮንፍሮንቴሽናል ዓይነት እዩ ተጋራጫዊ ዓይነት ባህርያት ሒዝካ ኢኻ ናብኡ ተኣቱ ሕጂ ኣብዚ ግን ካብቲ ትራኸበሉ ቦታ ከም መጋባእያ ጌርካ ትጥቀመሉ ዘለካ ኣብቲ ሽምግልና ንሱ ንባዕሉ ነቲ ኩነታት ዘተሃዳድእ ኣብ ዝኾነ ኩነታት ኢኻ ሕጂ መብዛሕትኡ ኣብ ሕብረተሰብ ናብ ሽምግልና ናብ ዕርቂ ክኣቱ ከሎ ቅድሚ ናብቲ ጉዳይ ምእታዎም ተመጊቦም ብሓባር ማለት እዩ ቡኖም እንዳሰተዩ ቀስ ኢሎም ነቲ ጉዳይ ኣልዒሎም ኣተሃዳዲኦም ናብቲ ቀንዲ ጉዳይ ኣቱ ስለዚ እቲ መስርሕ ናይ ሽምግልና ተዓፃፃፊ ዘብሎ ሰብ ተዛንዩ ቀስ ኢሉ ረጊኡ ነቲ መስርሕ ዝስዕቦ ምዃኑ እዩ እቲ ካልእ ምውሓስ ተሳታፍነት ዝብል ነጥቢ ኣብ ሽምግልና ወይ መስርሕ ዕርቂ ምውሓስ ተሳታፍነት ክንብል ከለና እቶም ሰብ ጉዳይ ብቐንዱ ነቶም ዝሽምግልዎም ወይ ዝዓርቅዎም ሸምገልቲ ወይ ዓረቕቲ ባዕሎም እዮም ዝመርፅዎም ስለዚ ኣብቲ ናቶም ጉዳይ ባዕሎም ወሰንቲ ይኾኑ ብዘይካዚ እውን ነቲ መስርሕ ብኸመይ ኣገባብ ክኸይድ ከም ዘለዎ ከምቲ ዓንተቡ ተጠቂሱ ዝነበረ ባዕሎም ብከምዝን ኣገባብ እዚ መስርሕ እዚ ይካየድ ኢሎም ኣፍሊጦም ነቲ ሸምጋሊ ወይ ነቲ ዓራቂ ስለ ዘፍልጥዎ እቲ መስርሕ በቲ ንሶም ዝመረፁ ኣገባብ ስለ ዝኸይድ ሞር እቶም ሰብ ጉዳይ ዘሳትፎም ዘዋስኦምን ዓይነት መስርሕ ኮይኑ ንረኽቦ ማለት እዩ ሓራይ ፅቡቅ ተወሳኺ ሓሳባት ኣብ ቅድሚ ምስካርና ምናልባሽ ከም ንፈልጦ ኣብ ኣብያተ ፍርዲ ዝካየድ ክርክራት ኣብ ቁሉዕ መጋባኢ ዝካየድ ኩሉ ሕብረተሰብ ዝሳተፎ ህዝቢ ዝሳተፎ ኣብ ክፉት መጋባኢ ዝካየድ ብመንፅር ሽምግልናን ዕርቅን እንተርኢና ግን ኣብ ምዕቃብ ምስጢር ዘለዎ ተራ ከመይ ይመስል ኣቶ ተመስገን ልክዕ እዩ ሓደ ካብቲ ረብሓ ናይቲ ናይ ሽምግልና ብዕርቂ ክተደቅስ ከለካ ጉዳይካ እቲ ምስጢራውነትካ ይዕቀበልካ ምክንያቱ ከምቲ ንፈልጦ ኣብ ምድብ ኣብያተ ፍርዲ እንተኮይኑ እቲ ጉዳይ ዝርአ ዘሎ እቲ ኣብያተ ፍርዲ ክፉት እዩ ማንም ተዓዛቢ እውን ኮፍ ኢሉ ክዕዘቦ ዘፍቅደሉ እዩ ስለዚ ምስጢር ዝበሃል የለን ማለት እዩ ኣብቲ ብዙሕ ብምስጢር ክዕቀቡ ዘለዎም ነገራት እውን ናብ ፓብሊክ ይወፅሎ ማለት እዩ ኣብ ሽምግልና ግን እቶም ነታ ሽምግልና ንኽሽምግሉኻ ወይ ንኽዓርቁኻ ብዝመረፅካዮም ሽማግለታት ዳያኑ እዩ እቲ ጉዳይካ ዝውዳእልካ ስለዚ ዘይምልከቶ ሰብ ኣብዚ የለን መብዛሕትኡ ግዜ እውን ከምቲ ንፈልጦ
بسدرا بيتاوي وي بناي قربا اروخ بيتسب تفتح مس مخانون مستير كان دغه زخدلو تخلو ازيو صببي مسوس تاثر اقدما وانت طايسالا باتو عوت كن نخسفها تساتافنت قالو نايتي تا محاسساتافنت نبلا اتي زمص ارقي ابو بتي بتوم تشماغلت وغن وي بتوم تخراخرت وغنات نبلوم يزقرب ولاتي ولا كواتهم شماغلتات انتخونو نت ارق زقلسو ግን አው ተሳታፍነት አለው ካብቲ ሽማግለ መምራጽ ጀሚርካ ካብቲ ከአርቀካ ዘሎ ሽማግለ መምራጽ ጀሚርካ ወላውን አብቲ ተርምስ አብቲ ናይ ስምምዕ ቃላቱን ናይ ስምምዕ ትሕዝቶውን እሳቶም ባዕሎም ጋቨርን ገብሩ የካይድዎ ማለት እዩ በአብዩ አብቲ ግድድፍ ዝበሃሉን አሎ ሽምግልናን በእርቅን ጥራ ክንሪዮ ይብላን አብዙውን ክልቲኦም ሰብ ጉዳይ حاشة تمرات زغبرون ما نمسب كيساتفون قال مسالاتهم قال غباتهم حدقت اندا غبرو نت غدايم كدقسو خلو ازيو تقاميو نصبح نغون نابزخونه كم زغلص انحه قرحنتي صلئي حنا مفداي سلازي فدكا زي كابتي اقداسي زغبروي راي صبو قال حدا كابتي ربحتاتون انت عينت ناي حق وصيتي زلو ارقن شمغلنا بحق بخمي تفلاتنا تركب وينتاي وصيت አለው حق بخمي ዝድግፎን መስርሕ ሽምግልናን ዕርቅን ወሕጂ ተፈጻምነት አለው እንዲ አብ ሕጊ አብ ገሊው ለናብነት በሽምግልና በሽማግለታ ዝውሃብ ውሳኔ ልክዕ ከም ውሳኔ ናይ ቤት ፍርድ ኮይኑ በቀጥታ ንክፍጸመልካ ያኻ ተመልክት بعرق اندحر تودي خوين خالك كم وعليو عرق وعل ስለዝኾነ ጽባሕ ንጎ ነታ ጉዳይቲ አመልክትካ ዝኾነ ክሳብ ዝቀርበሉ ግዜ ተዓሪቅና እንዲና ኣብ መደምደምታ ብጽሕና እንዲና እንድሕር ዳይልካት ቤት ፍርድ ሓድሽ መዝገብ ነታ ጉዳይቲ አመልክቱ አይ ከፍትን እዩ ምክንያቱ عرقን ባዕሉስ ውዕል እዩ ውዕል ድማ ኣብ ሕግና እንታይ ዝብል ልክዕ ማዕረ ሕግ ተፈጻምነት ኣለዎ እዩ ስለዚ ታይ ማለት እዩ ካሊያ ዛርባ ሰብ ጉዳይ ዝፈጥሮ ሕጊ ማለት እዩ ስለዚህ ሕግ በመንግስት ወጪ እንድሕር ተፈጻምነት አለው ተሰብ ጉዳይ ዝፈጥሮ ሕግ ውዕል ንባዕሉን ሕግ ኮይኑ በሰብ ጉዳይ ተፈጥረ ሕግ አመንጎም ቀያዲ እዩ ስለዚህ بعرق ዝውዳ ጉዳይ ቀያዲ እዩ ተቀያድነቱ እንታይ እዩ ቀጥታና ፈጻጸማይ ክታአቱን ይኻ ድሓር አስፊና ክንሪኤና በሽምግልና ዝውሃብ ውሳኔ ግን ናይ መወዳታን ቀያድን ኮይኑ ምናልባት ናይ ይግባይ መስርሕ ሁሉ ኾውን ግን ተኺልካና በፈጻጸም ክትከይድ ትኽእል ይኻ تخالي من البات كم ربحة خون العلن خيل نتايو جزيء أبيات فردي زكاير قدات جزيء يوصلوا ولا كم متكل قدات أبحث جزيء هو دولو زبل متكل حزوي بسرعة تخونة بيت فردي جزيء جن يوصلوا حدا خافت مهنيات نتاي أبيات فردي ناي كل تسب قدات راح يكون نزوري ناي مول حزبي قدات يوم زوري سلازي كندي فايلات ويك أخندي مزاجبتي زلهم ماليا زي بالمزاجبتي زلهم እዞም ነዛ ጉዳይ ናይ ክልተ ሰባት ድሓዙ ግን ንሳ ጥራሕ ጉዳዮም ስለዚህ ጊዜ አይወስዱን እዮም ነታ ጉዳይ ሕጽር ከብሉ አኹል እዮም ኣብ ገለ ገለ እዋን አባቢያት ፍርድ ንሪኦ ሽግር እንታይ እዩ ሓጻር በቀሊሉ ክትውዳእ ትኽእል ገለ ገለስ ከማን አዋርሑን ክትጸንሕ ዘይትኽእል ጉዳይ ብመዓልታት ክውድእዎ ዝኽእሉ ብዕርቅ እንተ ዝገብርዎ ብሽምግልና እንተ ዝገብርዎ ኣብ መንጎኦም ብዘሎ ምትህልላኽ ጥራይ حد قالنا أشتنا نجارات كم زين لا صحترك نتا قداي كم تنا واحد جبر عمتها توسد إذا عمتها توسد زول قداي بمنطر جزية توم سب قداي من رأيه بمنطر جزية نايبت فرد بمنطر جزية نايتهم كيلاتات كثر يخلها بزح جزية توسد سلازي جزية مقطب عزيو عبر بحناي أركن شمقلنا نيو كالي وصايتات نوعلو أبيات فرد تكيد كلها تي زوهاب مسرح بنات أيقونة تخفلي السماء وخون خليو مس بزح نجارات بقمة أتيها تزخفلوا جنزب بزح استجانا خيكون خليو جن أبيات فردي نايدان النت ويك أنا مداني ويك أنا يقول قلت كفلي زبها لخفلا خين بدأ يبقوا تبعاتها ثلو نتبعون كفيل كأها بترايد سر حيكون لازم تبعاتها تخفلوا له تبعات دي غير كها
ጉዳያት ታሳለጥ ለውነቱ ጉዳይ ክጽሕፉልካ ከዳልውልካ ንዓውም እንትኸፍሎ ነገራት ኣሎ ስለዚ ወጻኢታት ብዙሕ እዩ ሕጂ እንታይ ኻ ትገብር ዘለኻ ማለት እዩ ሽማግለታት መብዛሕትኡ ግዜ ዕርቂ ግን እቶም ዝዓርቁኻን ዝሽምግሉኻን ካባኻ ዝደልይዎ ነገር የለን ወሸለ ተዓሪቕካሎም ወሸለ ሰላም ጌርካሎም ወሸለ ብሓባርን ብዕርቅን ክነብር እየ ብሰላም ክነብር እየ ኢልካዮም እሱ እዩ ዘሐጉሶም ስለዚ ካብቶም ሰብ ጉዳይ ዝወስድዎ ነገር ስለዘየለ ትወጻኢታት እንታይ ዝኸውን ዘሎ ማለት እዩ ዳርጋ ብዜሮ ወጻኢ ኢኻ ነቲ ጉዳይ ትውድኦ ዘለኻ ኣብ ገለገለ ጉዳያት ክትሪኦ ከለኻ እቲ ዝጠፍእ ገንዘብ ነቲ በዓል ጉዳይ ምስ ዝረኽቦ ረብሓ ክትሪኦ ከለኻ ኣዝዩ ዝተጋነነ እዩ እቲ ወጻኢታት ዝበዝሕ ካብቲ ረብሓ ስለዚ ኣብ ሽምግልና ግን ወይ ከዓ ኣብ ዕርቂ ግን እንታይ ዝኸውን ዘሎ ማለት እዩ ብዘይ ብዙሕ ወጻኢታት ኣብ ገለ እዋን እሞ ከዓ ብዜሮ ወጻኢ ነቲ ጉዳይካ መዕለብ ትገብረሉ ኣለኻ ስለዚ ኣዝዩ ኣርባሕን ኣዝዩ ኣገዳስን እዩ ራይ ጽቡቕ ምስኣት ተሓሒዘ ምናልባሽ ትዘከራኽር ዘሎ ጉዳይ ዝተፈልየ ወይ ንሓደ ዝተወሰነ ሞያ ዝምልከት ክኸውን ይኽእል ኣብ ከምዚ ረብሓ ናይ ሽምግልና ወይ ዕርቂ እንታይ ይመስል ኣቶ ናትናኤል ራይ ኣብነት ኣሰኒኻ ምስኣውን እሺ ኣብቲ ከምቲ ዓንቶ ዝተገልጸ ኣብ ሽምግልና መስርሕ ሽምግልና ንድሕመፂና ነቲ ንዓኻ ዝሽምግለካ ሰብ እቶም ተኸራኸርቲ ወገናት እዮም ዝመርፅዎ እቲ ፕሮሲጀር እቲ ስርዓት ዝኽተልዎ እውን ብዓለም እዮም ዝመርፅዎ ሕጂ ገለገለ ፍሉያት ጉዳያት ኣለዎ ሕጂ ሽምግልና ክንብል ከለና ኩሉ ግዜ ከምዚ ናይ ኣብዚ ሕብረተሰብና እቲ ልሙድ ንሪኦ እንታይ እዩ ናይ ስድራ ቤታዊ ዝምድናታት ዝፀልቡ ጉዳያት እዮም ብሽምግልና ክኸዱ ንርኢ ናይ መርዓ ናይ ፍትሕ ናይ ቀለብ ቆልዓ ገለገለ ኢና ዝተፈላለዩ ተኣሽሙ ክነልዕል ንኽእል ንኾን ግን ንሳቶም ጥራሕ ኣይኮኑን ንኣብነት ናይ ህንፃ ዝምልከት ክርክራት ክለዓሉ ይኽእሉ ይኾኑ ወይ ናይ ንግዲ ዝምልከቱ ክርክራት ክለዓሉ ይኽእሉ ይኾኑ ሕጂ እዚኣቶም እቲ እቶም ተኸራኸርቲ ወገናት ኣብ ቤት ፍርዲ ከይድና እቲ ቤት ፍርድስ ነዚ ዘለና ፀገምስ ብልክዕ ክርድእዎ ኣይክእሉን ይኾኑ ኢሎም ምስ ዝኣምኑ ወይ እዚ ጉዳይናሲ ብክስቶ ዝበሃል ንፉዕ ንኣብነት ናይ ህንፃ ክኢላ ክኾን ይኽእል ንሱ እንተረኣዮ ንሱ እንተፈረደ ናይ ሓይሽ ክኸውን ኢሎም ዝሓስቡ ወይ ነቲ ንግዲ ናይ ንግዲ ጉዳይ እንድሕር ነቲ ንግዲ ከዓ እቲ ንጥፈት ፅቡቅ ገይሩ ዝፈልጦ ሰብ እንተ ሸምገለና ሓይሽ ክኸውን ኢሎም ምስ ዝኣምኑ በዓሎም ነቲ ሸምጋሊ ፀዊዖም ከምዚኦም ዓይነት ጉዳያት እዚኦም ጥራሕ ኣይኮኑ ናይ ንግዲ ናይ ኮንስትራክሽን ጉዳያት ኣለዉ ዝተፈላለዩ ካልኦት እውን ኣለዉ ወላ ብኢንተርናሽናል ወይ ኣህጉራዊ ባህር ዘለዎም ተኣሽሙ ክኾኑ ይኽእሉ እዮም ጉዳያት ክኾኑ ይኽእሉ እዮም ናይ ወፍሮ ክኾኑ ይኽእሉ ናይ ዝተፈላለዩ ክሴ ወይ ኣብ መንጎ ውልቀ ሰባትን ኣብ መንጎ ሃገርን ክኾኑ ይኽእሉ ወይ ኣብ መንጎ ዓበይቲ ካምፓኒታት ምስ ሃገራት ክኾኑ ይኽእል እዩ እዚ ኣብ ከምዚ ዓይነት ዝለዓለሉ ጉዳያት እንታይ ክብሉ ይኽእሉ እቶም ተኸራኸርቲ ወገናት ብከምዚኦም ዝኣመሰሉ ምኩራት ወይ ኣብቲ ሞያት ዝነጥፉ ሸምገልቲ መሪፅና እንተፈታሕናዮ ሓይሽ ይብሉ ምስኡ ከዓ እቲ ዝኽተልዎ ፕሮሲጀር እውን እቲ ዝኽተልዎ ስርዓት እውን ባዕሎም ኣውፂኦም ወይ በቲ ሸምጋሊ ዘውፅኣሎም ማለት ንዑ ተቐቢሎም ብኸምኡ ዓይነት እውን ክፈትሕዎ ዝኽእሉ እዮም ስለዚ ሽምግልና ክንብል ከለና ኣፅብ ኣቢልና ዘይኮነ ወላ ኣብ ካልእ ሞያ እውን ድሕር ወሲድና እውን ኣብኡ እውን ከነግፍሖ እንጥቀመሉ ከም ንኽእል ሲ ክሕብር ራይ ጽቡቕ እዛ ተላዒላ ፀንሐት ወይ መግለፂ መብርሂ ኣገዳሲት እያ መስርሕ ሽምግልናን ዕርቅን ኣብ ዝተወሰነ ክፋል ወይ ንኣብነት ኣብ ክርክር ሓዳር ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ዓይነት ክርክራት እውን መስርሕ ሽምግልናን ዕርቅን ዝካየድ ከም ምዃኑ